سلام عرض ائله‌یم عزیز دوستلارا. بو گونلری بو کلیپیمده سیز اوچون بیر جدید نمادی گؤستره‌جه‌یم. بیر نمادا گؤره سیز اوچون آموزش وئره‌جه‌یم کی، مطمئنم ایندیه‌ننجه هئچ کس فضای مجازیده بو نمادا گؤره سیز اوچون آموزش وئرمه‌ییبدی. و بنده ده اولین باردی کی، بو نمادی خدمتیزه گؤستره‌جه‌یم و آموزشینی ده خدمتیزه ارائه وئره‌جه‌یم. گؤرن کی، بو نمادیمیز نمنه‌دیر؟ باخوز. بو بیزیم گؤزل نمادیمیزدیر. فوق‌العاده گؤزلدیر. کاملاً بیر تراش شده داشدی. بو داشین تراشی کاملاً مشخصدیر. بیر یان جهتدن ده خدمتیزه گؤستریم. نظریزه بو داش نه نماد اولا بیلر؟ شاید اول باخیشدا فیکیر ائله‌یه‌سینیز کی، بو آلت تناسلی مردانه‌دیر. ولی بو آلت تناسلی دئییل. بلکه بیزیم بو نمادیمیز بیر مشک نمادیدیر. بلی، بو نماد سو مشکونون نمادیدیر. شاید سیز اوچون سؤال اولا کی، آیا دوران باستاندا مگر امکانی اولا بیلر کی، مشک نمادی دا اولا؟ بلی، قدیم زامان مشک نمادی جورله ایمیشلر. قدیم زامان او یئرلرده کی، عشایرلر ساکن اولا ایمیشلر، بعضاً نماد مشکی جورله ایمیشلر. مشک عشایرلر اوچون بیر دنه مهم‌ترین وسیله ایمیش. چون عشایرلر مشکون ایچینده سولارین ساخلایمیشلار، آیرانلارین ساخلایمیشلار، کره توتایمیشلار. قدیمی مشکلر بو شکیلده اولایمیش. البته، آلاهی شکیللرده ده اولای. ولی اصلی‌ترین شکلی بو سبکده اولای. بو قسمته ایپ باغلایمیشلار و اینسانلار چیینیندن آسلایمیشلار. مشک نمادی عشایرنشین محیطده نشانه‌ی خیر و برکتدیر. آیا خیر و برکت نمادی فقط بیر سمبولیزم ایمیش، یا اینکی بو داش بیز اوچون دفینه و خیر و برکت وئره بیلر؟ دئیه بیلیرم کی، هر ایکیسی ده. بو نماد اگر هاماریلیق یئرده گلسه و عشایرنشین نشیمنگاهین وسطینده اولسا، امکانی واردیر کی، فقط نماد خیر و برکت اولا. ولی چون شیبده گلیبدیر و تقریباً ارتفاعدادیر، بیز اوچون دفینه وئره بیلر. یئری واردی، بونو دا خدمتیزه عرض ائله‌ییم کی، بو نماد بو داشدان آیریلیبدیر. قبلاً بو نماد صخره‌یه یاپیشیقلی ایمیش و او قسمتدن آشیب دوشوبدور. بیر مقدار نشست ائله‌ییبدیر، یعنی ووروب آشاغی سالیبلار. ولی کاملاً مشخصدیر کی، تراشه ال ایشیدیر. هر زاویه‌سیندن خدمتیزه گؤستریم تا بو نمادی دقیق گؤره‌سیز. بو قسمتی بو قسمتدن آیریلیبدیر. بو نمادین دیبینده اگر خاص علائم و آثار اولسا، بیز اوچون دفینه وئرر و بیر برکتلی یئره اشاره ائله‌یر. ایندی گلیروخ بو قسمته و گؤروروک کی، مشکون بؤیرونده بیر بالاجا جوغان واریمیزدیر. بالاجا جوغانا باخوز. جوغان کی بو اندازه‌ده گلک، بیز اوچون جاساز وئرر. نظریزه بو نمنه اولا بیلر؟ آیا بالاجا آیاق ردی اولا بیلر؟ چوخ بالاجا آیاق ردی‌یه شبیه‌دیر. ولی مشخصدیر کی، بو قسمتلری مرور زاماندا دچار فرسایش اولوبدور. بونو تضمین ائله‌یه بیلمرم کی، نشانه‌دیر. ولی بونو تضمین ائله‌یم کی، بیر نشانه‌دیر و جاساز وئرن نمادیدیر. چون قدیم زامان مواد غذایینی و دئدیگیم تکین سویو و آیرانی مشکین ایچینده ساخلایمیشلار. پس دفینه‌سی ده مشکین ایچینده اولا بیلر. چون مشکین اؤز ضخامتی یوخدور کی، بونون ایچینده دفینه جاساز اولونا و بو مشک ده بو قسمته یاپیشیقلیق ایمیش. پس مطمئناً جاسازی بو صخره‌ده وئرر. یعنی دیک اؤز آلتیندا. گلیوخ، گؤروروک کی، بو قسمتده اسکنه واردی و بیز اوچون جهت وئریر. و گؤروروک کی، بو قسمتدن بیر جاسازی آچیلیبدی. باخوز، ال ایشی کاملاً مشخصدیر و بیلینیر کی، بو محفظه ال ایله تراشلانیبدی. من قبلاً بو داشی گؤرموشدوم. جاسازی چوخ گؤزل ایدی. جدیداً بیلمه‌یم نییه گلیب آلتین گینه ده قازیبلار. فیکیر ائله‌ییبلر کی، شاید گینه ده اموال اولار. ولی در حالی کی، بو تخلیه باستانیدیر. بیر زامان دفینه‌نی قویوبلار، بیر زامان دا گؤتوروبلر. و مطمئناً بو ایش جدیداً تخلیه اولماییبدی. چون هر کسه‌نین بو نماددان باشی چیخماز. پس بیر جاسازیمیز بوردادیر. جالب اودور کی، ایکینجی جاسازیمیز دا بو قسمتده‌دیر. گینه ده بو بیر دنه جاسازدیر کی، بونو دا جدیداً گینه ساختارین بیر-بیرینه ووروبلار. بونلاری قبلاً گؤرموشدوم. چوخ گؤزل محفظه ایدی. بو قسمت آچیلمیشدی و درین ایدی. گلیب قاباغین و آلتین سؤکوبلر. پس بیزیم بیر جاسازیمیز بوردایمیش. و بیر جاسازیمیز دا بو قسمتده‌یمیش. بو دا داشیمیزین ابعادی کی، یئکه بیر داشدیر. بو گؤزللیگه. ان‌شاءالله کی، بوگونکو آموزش ده سیز اوچون بیر دنه مفید آموزش اولسون. مطمئنم کی، مفید اولاجاق. چون ایندی بئله نشانه‌نی گؤرندن سونرا حتماً داشی بررسی ائله‌یه‌سیز. بیر شرطینن کی، داش ارتفاعدا گله و یانیندا یا اوستونده بیر سری علایملری اولا. مثلاً، اسکنه یا جوغانی اولا، آیاق ردیسی اولا، ضربلری اولا و بو قبیل نشانه‌لردن. فوق‌العاده گؤزلدیر. یئری واردی کی، خدمتینیزه ده عرض ائله‌ییم. بو داشین آشاغی محوطه‌سی عشایرنشین یئردیر و بو محیطده سابقه عشایرنشینی باستانیسی واردی. یا حق.